السلام عليكم، معكم سوسام ماجيسيان هيبنوتيزر اون ديريكت سور لالا فاطمه. دابا الناس قالوا لي ندير لهم هيبنوز، كان واحد الكاميرامان لور حط داك الكاسك وجاي عندي. تعال تعال صافا لاباس الحمد لله وانت قرب شوف. دابا كاينين الناس كيتفرجوا هنايا، اجي عندي تانتي اجي عندي اجي ما تقوليش لا غنديروا حنا واحد لو تيست دو ريسبتيفيتي. اجي واش كتامنوا بالهيبنوز؟ نو الهيبنوز كنامن. اشرح لكم شنو هو الهيبنوز، علاش علاش ما كتامنوش به؟ هاد زعما نعاس تو الهيبنوز طول مود سان ايتا ناتوريل كنعيشو، ربي خلقناك اوني توس ريسبتيف على الهيبنوز. حيت علاش كنعسو كلنا بالليل؟ اشرح لك شنو هو الهيبنوز. كتوقع لكم هاد واش كتسوق طوموبيل غادي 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 حتى كتلقى راسك وصلتي للكراج ودخلتي وانت راه كتفكر فشي حاجه اخرى. عمرها طرات لك؟ ولا غادي واعره هذيك طرا لكلشي كتكون كتصلي وكتسجد جوج ركعات اربعه انت نسيتي واش درتي اربعه ولا ثلاثه. هو الهيبنوز ليطا دو سوبكونسيون، كندخل واحد ليطا سوبكونسيون. حنا شنو غنديروا دابا؟ ما غاديش ندير لكم الهيبنوز، ما غنديروش الهيبنوز، غنديروا واحد لو تيست باش نعرفوا واش نتوما ريسبتيف تري ريسبتيف او با. طول موند ريسبتيف. حنا نديروا واحد لو تيست، هاد لو تيست نطلب منكم تكونوا كونسونطري في شاك مو، في كاع اي كلمه اي جمله قلتها. اوكي غنديروا لكم بحال هكا تري بيان، ديتوندي فوما و غتاخذوا واحد النفس كبير، انسبيري اكسبيري تري بيان، كونسونطري فو فاش اللي كنقول فيت سكو ديروا داكشي اللي كندير. اوكي انسبيري اكسبيري دو بلوس ان بلوس اي دو ميوز ان ميو تري بيان. ماتنا فيرمي لي زو جو تو عينيكم، خذوا واحد النفس كبير. انتما غتشوفوا هادشي راه ماشي دي هيبنوز غير باش غنعرف، يقدر يكون واحد فيكم هنا اللي هو ريسبتيف، يقدر يكون حتى شي واحد، ولكن هاد لو تيست غيبين لينا شكون اللي كيشد فيه الهيبنوز. رخفوا يديكم، يديكم ديتوندي ديتوندي. maintenant je vais compter jusqu'à 3 et à 3 vous allez prendre une grande inspiration 1 2 et 3 inspirez expirez de plus en plus fort et de mieux en mieux. on va commencer par la tête. détendez رخفوا راسكم، détendez la tête، les yeux، les paupières، le nez، les joues، les lèvres، le cou، le torse، le dos، le ventre، les jambes، les mollets، les pieds، les orteils. détendez-vous. je vais compter jusqu'à 3. à 3 vous allez prendre une grande inspiration. je vais compter jusqu'à 3. tu vas commencer à imaginer ma voix de plus en plus et de mieux en mieux. à 3 atchlo ainekom 1 2 et 3 lo ainekom adrou bhal haka les deux poignets niveau des yeux on va zéro bien les paumes des mains zéro bien les paumes des mains les paumes des mains mzayrin ou les yeux fixés sur les pouces au niveau des yeux très bien. demain au niveau des yeux chauffe les pouces، chauffe les pouces bien، fixez bien les pouces et serrez bien les paumes des mains. demain c'est peut-être l'âge l'âge à tour de واحد نفس كبير. inspirez expirez de plus en plus et de mieux en mieux en gardant les pieds joints. très bien. maintenant à tour les deux index les deux index d'un centimètre à peu près un centimètre. maintenant on va comme chauffe l'espace entre vos deux index. chauffez bien l'espace là entre vos deux index. maintenant commencez à imaginer je vais mettre un clou واحد le clou ou la vis très واحد le clou ou la vis qui traverse le premier index et le deuxième index. commencez à imaginer le clou، sa forme، sa couleur. attends je vais commencer à le visser chouïa serrez vous allez sentir vos deux index se rapprocher de plus en plus et de mieux en mieux. luttez pas، laissez-vous aller. très bien، ça se rapproche de plus en plus et de mieux en mieux. une fois deux index touchés fermez les yeux et prenez une grande inspiration. une fois les deux index touchés fermez les yeux et prenez une grande inspiration. très très bien. détendez-vous de plus en plus et de mieux en mieux. attends je vais compter jusqu'à 3. commencez à imaginer ma voix، commencez à imaginer la tête lourde، le corps très très lourd. détends tes mains de plus، sépare tes mains، relâche tes mains. très bien. gardons les autres، gardez les yeux fermés. détends tes mains de plus en plus fort et de mieux en mieux. très bien. prends une grande inspiration، détends tes mains encore plus fort، de plus en plus et de mieux en mieux، encore plus fort. gardez les yeux fermés، gardez les yeux fermés، faut être concentré sinon ça va pas marcher. les pieds très très lourds، t'arrives même pas à tenir debout، relâche tes mains. très bien، relâche tes mains encore plus fort، de plus en plus fort et de mieux en mieux. dès que je vais dire le mot d'ordre، tu vas dormir complètement، c'est par tes deux mains، t'arrives même pas à tenir debout. dès que je vais toucher ton front، la tête lourde، le corps très très lourd، tu dors complètement. tu vois l'hypnose c'est ça، elle sait ce qui se passe mais dans un sommeil très profond. Sosam wa Mghribi مقيم فرنسا magicien ou hypnotiseur ou أب البنية صغيرة. en fait كي شفت واحد ماجيسيان في التلفازة كيدوز كان عقل كيش باقي صغير في رمضان وفاش شفتو كان كيتحملوش كي عنده جنون عنده كيدير الشعوذة ما جو كومبروني با ما كنتش كنفهم على ليبوك حتى والديا شرحوا ليا والناس قالوا ليا بان داك الشيء غير خدع خدع بصرية خفة وانا هاد الكلمة ديال خدع ما كنتش كنفهم واحد كيطير شي حوايج كيغبر درهم بالخدع ما يمكنش دير هاد البلان بالخدع دونك قلبت في انترنيت
مكتوبه وداك الشيء. واكتشف فعلا بان هذاك الشيء غير بلا غير بالخدمه وبلا وبلا تكنيك نقدروا نديروا شي حاجه اللي مبهره. جوستمون تما جربت واحد اللعيبه بالبياسه صدقات جيب له صدمت خويا الصغير الوالده الوالد شفتهم تبهروا قلت هذيك هي الخدمه اللي بغيت ندير. هكا كيف بدات القصه. فورماسيون ديالها ديال لا ماجي لا ما درتش فورماسيون ديال لا ماجي انا جو سوي اوتو ديداكت تعلمت بوحدي مشيت لفرنسا ماشي باش ندير لا ماجي باش نقرا وميم طون كنت كندير لا ماجي اون باراليل كنقرا وميم طون فاش دات لا ماجي جي ميد كوتي القرايه وكملت في الدومين ديالي اي سي اون شانس با لا فامي ديالي طون كو خدام كتربح الفلوس قاد على راسك راه سي بون سكسس في القرايه في اي ميتشي. لا ماجي هو ماشي شعواده انا براسي في الاول كان كيتسحبني شعواده باسكو كيديروا شي حوايج اللي خارقه للعاده سي نورمال واحد يقول راه واقيلا كاينين جنون ولا شي حاجه ولكن انا جوستمون درت هذا الدومين باش نبرهن بان ما كاينش داكشي غير الناس كيتسحب لهم ايتو ابري بالخفه بالخدعه البصريه تقدر دير شي حاجه زوينه. وتنوم مناطيسي هذاك نوت ميتشي حتى هو كنديرو هو كيبقى في لا فاسيناسيون ولكن هو ماشي بحال لا ماجي دونك هو عنده دي تكنيك كتقراو وكتقدر دير تنوم اللي بغيتي. ودرت بزاف درت في المغرب ما درتش بزاف ديال الفنانه درت فنان واحد هو سعد المجرد في فرنسا وفي دبي درت بليز ماتويدي لاعب ديال شامبيون دو موند ديال الفوت ليكيب دو فرانس درت بوراق لو كويستو درت نسخات رودي غوبير جوور ديال NBA غرادور رابور بزاف علي سيسوكو بزاف ديال لي زارتيست لي باغي ندير معاه لا ماجي. هذا سؤال صعيب شويه بغيت ما كراش ندير واحد الفنان مغربي كبرت معاه وما كاملين الصراحه كاينين بزاف كاين الميلودي هذاك الكوميديان ماشي المغني عرفتي اللي كيدير هذا كبرنا معاه فنان مشهور وبغيت ندير معاه فيديو باسكو هذاك سان فينومين. النصيحه اللي كنقول اي دري ولا بنت بغات تدخل هذا لو دومين كسوا في لا ماجي ولا في المسرح ولا ميم في الصحافه الواحد خصو يحلم الى حلم يثق في الحلم ديالو غيمشي بعيد ما كاينينش دي ليميت يا با د باريير. الواحد الا بغى يولي وزير غدا غيولي وزير واخا ما قاريش واخا حتى حاجه الا حلم وبغى يديرها في راسو غيوصل لها. هذا هو باش كنامن انا عندي ماس بيان سور انا راه دابا قبل ما جيت فرجت في الماتش كنت باغي ندخل التيران نعسهم نقول لهم ماركي بغيت ولكن لعبوا مزيان الحمد لله لعبوا مزيان الدراري تقاتلوا فرانشمون شفتهم كيتقاتلوا ونتمنوا على الله يديروا شي حاجه عاوتاني احسن في الماتش الجاي ان شاء الله باذن الله. ما هاد العام ما نقدرش باسكو عندي دي سبيكتاكل كل سبت خصني كنبرودوي في واحد لو تياتر في فرنسا دونك ما نقدرش في المغرب انا جوستمون جيت لكازا باش ندير سبيكتاكل ديالي في لي ستوديو دي زار فيفون 26 و 27 نوفمبر واه بعد هذا هو الجديد ديالي دونك جديد انا جيت المغرب جوستمون باش نلعب سبيكتاكل ديالي ان ريف ماجيك فلي غيكون في ستوديو دي زار فيفون 26 في شهر في هذا الشهر هذا ان شاء الله نوفمبر مع الاربعاء والحد تان بعد الماتش ديال الجوج انا غنلعب حتى للسته لي ستوديو دي زار فيفون لي تيكي كيتباعوا في guichet.ma مرحبا بكم اللي ما قدش يجي يدخل الانترنت ويتفرج. ابا كنقول الجمهور ديالي اللي كيشجعني في المغرب فرانشمون كيزو بيا بزاف الفوق وكنبغيهم بزاف شكرا بزاف عليهم الله يحفظك شكرا. شوف عندي لكم واحد اللعبه زوينه واجدين شوف غديروا بحال هكا غديروا بحالي قربوا شويه الكاميرامان شاد يديهم مزيان تري بيان اوكي شوف انت عندك خاتم اوكي هذا الخاتم ديالها جا زواج لا انت جا زواج دونك ما غنستعملوش سينو تقف شي مشاكل لا انا ناخذ هذا ماشي جا زواج لا اوكي تقدري تحيديه سيتا بلي تري بيان شدي بحال هكا شوف الحمد لله هذا زوين باش كتشوفوا مزيان الخاتم هادو غاكسي فات 1 2 3 حاول تشد صبعي مزيان احسب 3 تصوتوا على الخاتم 1 2 3 تصوتوا على الخاتم او خرج وي هاتي قلبي ها هو هنا لا ركزي معايا نعاودها بشويه شوف غاشطو بحال هكا وندير لي بحال هكا غيطلع عرفتي شنو غنمشي عاوتاني بشويه جوبونسو علي فيت ياك غنشد هذا الفولاغ هذا ياك وغنحاول نطلب منك حياه تشدي الخاتم اوكي غنخشيه وسط الفولاغ
وباش تدي عليه مزيان تدي عليه مزيان زيري مزيان مزيان تري بيان شتي بحال هكا كتزير عليه مزيان غنطلب منك تعطيني هاد اليد هذه عطيني هاد اليد ونعطيك البسطام ديالي اوكي غنعطيك البسطام غتشدي عليه في يدك مزيان اوكي وغتستعلي اليد الاخرى تري بيان زيري مزيان كتحسب الخاتم الي بيان لا تري بيان شوف غنطلب منك عفاك تعطيني شي رقم بين 5 ل 10 5 ل 10 7 7 اوكي هنايا واش معرفتش واش تثقوا بيا الخاتم كاين هنا فكرتي في رقم 7 بغيتي تبدلي اللي بغيتي تقدري تخلي اوكي شوف دابا فاش كنهضروا اون ديريكت حنا كنصوروا اون ديريكت هذه 3:27 شوف مزيان غنتكونسنتراو شويه الا ندير بحال هكا غنحاولوا نرجعوا الوقت ب 7 دقائق 20 كنا 27 دابا 20 حيت دابا عرفتي شنو حيت قبيله كنا في الماضي دابا كاين في الحاضر السلام عليكم لاباس لاباس الخاتم هنا البسطام هنا شتي الخاتم مزيان حياه واحد جوج ثلاثه مالك قسما بالله زعما ها محتاج يبان لا غيكون هنا غادي شغل حاطه مامي بحال هكا حتى ادم عندي البسطام بحال هكا شتي وغنحل كاين واحد الزيب هنا شتي واش شتي تقدرش تمشي مشي بشويه انت الزيب غنحل الزيب وسط الزيب اش كاين كاينه انفلوب غنحاول نشد الانفلوب ونقطعها بحال هكا وسط الانفلوب كاين خاتم واحد شكرا شكرا تبارك الله عليكم الله يبارك فيك ديروا لايك وبارطاجيو الفيديو مع صحابكم وما تنساوش تابوناو فلاشين وتفعلوا الجرس للتوصل بكل جديد للا فاطمة.